بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ايڪيهون پڙهنداسين سنڌي ٻاراڻي ڪتاب مان پهرين سبق کي هجي پوء روانگي سان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي طرف سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، الف يي اي، ڪاف يي زير ڪي، هي وا نون پيش هون، ايڪيهون، سبق ايڪيهون. جھي زير جھي، ري زير ري، ڪاف يي زير ڪي، جھرڪي. هي يي زير هي، همزو زبر ا، هيء. جھي زير جھي، ري زير ري، ڪاف يي زير ڪي، جھرڪي، الف مد آ، هي يي هي، آهي. جھي زير جھي، ري زير ري، ڪاف يي زير ڪي، جھرڪي، ٽي الف ٽا، ر يي زير ري، همزو زبر ا، ٽاري، ت يي تي، تي، و يي وي، ٺ يي زير ٺي، ويٺي، الف مد آ، هي يي هي، آهي. جھي زبر جھ، جھي يي زير جھي، ججھي، ميم الف ما، نون يي زير ني، ماني، جھي زبر جھ، جھي وا جھو، ججھو، پي الف پا، ڻي يي زير ڻي، پاڻي. پي يي زبر پئي، سين الف سا، پئسا، ڏ يي ڏي، ڏي، ٽي زير ٽي، ڪاف يي ڪي، ٽي زبر ٽ، ٽڪيٽ، واء زبر و، ٺ پيش ٺ، وٺ. جيم زبر ج، هي الف ها، زي پيش ز، جهاز، الف پيش او، ڏي الف ڏا، ميم يي مي، اڏامي، ٿي وا ٿو، ٿو. جي دوستو هاڻي سبق کي روانگيء سان پڙهنداسين. سبق ايڪيهون، جھرڪي، هيء جھرڪي آهي. جھرڪي ٽاريء تي ويٺي آهي. ججھي ماني، ججھو پاڻي. پئسا ڏي، ٽڪيٽ وٺ. جهاز اڏامي ٿو.